سنت هڪڙا ٿيا ڀڳوان جا پيارا ڀڳت سنت چترڀج داس. چئو هري رام. چترڀج داس جيڪي هيا اهي ڀڳوان جا ڏاڍا وڏا پريمي هيا. خوب پريم ڪندا ڀڳوان سان. پر وشيش انهن ۾ ڳالهه هئي ڪي ڀڳوان کان به وڌيڪ سنتن سان پريم ڪندا. چئو رام. ڀڳوان کان به وڌيڪ سنتن سان پريم هيو. ائين نه ڪي ڀڳوان کان گهٽ هيو پريم، پر نه سنتن ۾ وشيش پريم هيو، وشيش ڀاو. انهن جي سيوا ملي ته بس. چوندا هيا چترڀج داس ڪي منهنجو جيون ڪيول ٻن ڪمن جي لاء ٿيو آ. پهريون چوندا ساڌو سيوا. پهريون ڪارڻ چوندا ها ساڌو سيوا، ٻيو ڪارڻ چوندا ها هري ڪا ڀڄن. بس اهي ٻه ڪم ئي آهن. مون کي هڪڙي سيوا ڪرڻي آهي سنتن ڀڳتن جي، ٻيو پرڀوء جا گڻ ڳائڻا آهن. ٻيو ٽيون منهنجو ڪوئي ڪم ئي ناهي هن سنسار ۾. خوب ڀڄن ڪندا، خوب شرڌا رکندا. روز پرارٿنا ڪندا ڀڳوان کي ڪي پرڀو مان ته توهان جو ڀڄن ڪيان ٿو پر مون کي توهان سويڪار ڪجو. مان ته سنتن جي سيوا تن من ڌن سان ڪيان ٿو، بس سنت مون کي سويڪار ڪن. اهي ڀاونا شروع کان هوندي. هڪ بار نه انهن جي کيت هوندي، هڪڙو مالهي رکيل هيو کيت ۾ رکواليء جي لاء. ڪجهه سنت ڀڳت جن ڪيرتن ڪندا ڪندا ان کيت ۾ پهتا، ٻئي نگر جا هيا. ان نگر ۾ اچي پهتا ته ڏٺئون اري هي ته باغ هريو ڀريو لڳل پيو آ، کيت ڪنهن جي آ ڀئيا، زبردست هن ۾ ته فصل آ، ڏاڍي سندر آ، ڏاڍي سٺي آ. ڦل به لڳل آهن وڻن تي. سنت ويا ۽ جيڪو جيڪو انهن کي سٺو پيو لڳي نه ته توڙي ڪري کائن پيا. مالهيء ڏٺو، مالهي پريون کان آواز لڳائي، اري او بابا جي، هي ڇا ٿا ڪيو ڀائي؟ هي توهان کي خبر ناهي، هي سرڪاري کيت ناهي، ڪنهن ڌني ماني سيٺ جي کيت اهي. ته سنتن پريون کان آواز لڳائي، اڇا ڀئيا ڪس ڪي کيت هي، بتائو تو. تڏهن مالهيء چيو، اري يي جو ڀڳت هين، ڀڳت چترڀج داس، ان ڪي کيت هي. انهن جي جڳهه آ، هي ڦل ڦول سڀ انهن جا آهن. تڏهن سنت مسڪرائي ڪري چوڻ لڳا، اري ان ڪي هي، ها ها، ڦر تو يي اپني هي. چئو هري رام. پوء ته پنهنجي آ. اگر چترڀج داس جي آ ته پوء ته پنهنجي ٿي نه ڀائي. مالهي سمجهيو ڪونه، مالهي ڊڪ پائي ويو پنهنجي سيٺ وٽ. چترڀج داس ويٺا هيا، گهر جا ڪجهه ڪم ڪار ڪن پيا، ڪجهه چرچا ڪن پيا ڪنهن سان ويٺي ويٺي. آيو مالهي ڊڪندو چي، مالڪ مالڪ، هان ڀائي، ڪيا هو گيا، ڇا ٿي ويو ڀائي؟ اري سائين اتان جي کيت ۾ ڪجهه ڀڳت جن آيا آهن. بس ايترو ٻڌيو چترڀج داس ته اٿي ويا. ڇا چئي ڀائي؟ يا تان جي کيت ۾ ڪوئي. اڇا پوء؟ چي مان انهن کي روڪيو ڪي ڦل ڦول نه کائجو. پوء تان جو پريچئه ڏنومان، تان جي باري ٻڌايومان ڪي ڀائي هن سيٺ جي هيء کيت اهي. ته هنن پريون کان ئي آواز لڳائي، ڦر تو اپني کيت هي. پوء ته پنهنجي ئي کيت آ، پنهنجو ئي بغيچو آ. چترڀج داس روئڻ لڳا. زار زار روئڻ لڳا. ڌني ماني سيٺ نه جلدي روئندا ڪونه اٿو ڀائي، ڌيان ڏجو. چئو هري رام. جن کي ڀڳوان خوب ڌن ڏيندا آهن نه، پوء انهن کي ڀاو ۾ روئڻ نه ايندو آهي. ڏاڍو ڪٺن ٿي ويندو آهي انهن جي لاء. چئو جي شري ڪرشن. ڏاڍو ڪٺن ٿي ويندو آهي. ته خوب ڌني ماني سيٺ هيا، روئڻ لڳا. هو مالهي پڇيو، مالڪ ڇا جي لاء ٿا روئو، توهان ڀاوڪ ٿي ويو، ڪهڙي ڳالهه آهي؟ چيائين، جيون ڀر جيڪي ڀڳوان کي پرارٿنا ڪندو هوم، اڄ ڀڳوان سويڪار ڪئي آهي. ڪهڙي؟ ڪي سنتو ني مجهي اپنا مانا هي. چئو هري رام. مان اها ئي ته پرارٿنا ڪندو هوم ڪي ڀڳوان تون مون کي سويڪار ڪجان، مان تنهنجي پيارن سنتن جي سيوا ڪندو آهيان، سنت مون کي سويڪار ڪن. اري اڄ ئي ته اهو ڀاڳن وارو ڏينهن آيو آ ڪي سنت پاڻ چون ٿا هي ته پنهنجي کيت آ، يعني انهن مون کي پنهنجو سمجهيو آ، مون کي سويڪار ڪيو آ. اهو ڊڪ پائي هيا چترڀج داس، جيڪي ڀڳت جن هيا، سنت جن، سڀنين کي وڃي ڏنڊوت پرڻام ڪيو. هڪ هڪ جا چرڻ ڌوئي ڪري ۽ اهو چرڻ رج کڻي ڪري پنهنجي مٿي تي لڳايائون، چرڻامرت وتئون ۽ پنهنجي هٿن سان سنتن جي سيوا ڪيائون. چئو هري رام. ڪي ڀڳوان مون تي راضي آ. ڪيئن راضي آ؟ ڪي سنت مون کي سويڪار ڪيو آ. گرو جن مون کي سويڪار ٿا ڪن يعني ڀڳوان جي ڪرپا آهي. شري ڪرشن گووند. هي ناٿ نارائڻ واسوديو. اري ڪئي ڀڳتن جيون ڀر ڀڳتي ڪري ڀڳوان کان اهو ئي گهريو آ ڪي پرڀو مون کي توهان سويڪار ڪجو. مان جيئن به آهيان جهڙو به آهيان مون کي توهان سويڪار ڪجو. رڪشا ڪجو بس پرڀو. مون کي توهان جي سنتن جي سيوا ملي، بس مون کي سويڪار ڪجو. ۽ ڀڳوان سويڪار ڪندا آهن. چئو هري رام.